أشغلت بالي الزمان المعقد، حملتني من فوق حملي زيادة، حكمتني في سجن همك مؤبد، وبلغت غيري في حياتها مراده. الناس تفرح يا زماني وتسعد، وأنا ولا أعرف كيف طعم السعادة. صبرت لكن صبري يتجاوز الحد، وأنا أدري أن الصبر مثل العبادة، لكن همومي زادت الجزر والمد، ما عاد لي للهم صبر وجلاده. صبري على يومي وأنا ما أعرف الغد، إن كان فرحي بايتم اعتماده، غير أن صبري في دجا واقع أسود مجهول ما أعرف عن ضياها وسواده. وش في يدي لا صبح الحيل ينهد، والوقت ذا يلزمه قوة إرادة. أشد والقى هم الأيام يشتد، وأطيح من همي على غيره عاده. الظاهر أن الوقت ما دام لحد، يبيد من يوثق بحالها عباده. بين الشقا والهم والبعد والصد، يقطع الوافي معالقه فواده. العمر يمضي هدر والصبر ينفد، والله سبحانها رحيم بعباده. رغم أن رزق الآدمي قبل يولد مكتوب من سعده وشربها وزاده، لكن كثر الهم والسعي والكد ينسيه ذي مكتوب قبل الولادة.